Bonjour et bienvenue à tous. Si vous êtes nouveau sur la chaîne, n'oubliez pas de vous abonner. Et si vous avez une question, n'hésitez pas de la poser au niveau des commentaires. Dans la vidéo d'aujourd'hui, on va voir la différence entre protides et protéines. أغلبية التلاميذ لا يستطيعون التمييز ما بين البروتيدات والبروتينات. في هذا الفيديو سوف نتطرق لمفهوم البروتيدات والبروتينات. Donc on va commencer avec une petite définition. Les protides sont des substances organiques composées de carbone, d'hydrogène, d'oxygène et d'azote. لأن البروتيدات هي عبارة عن مواد عضوية تتكون من الكربون، الهيدروجين، الأكسجين والأزوت. لدينا بروتيدات من أصل حيواني، نجدها في الأغذية الحيوانية، السمك والحليب، البيض والجبن. وهناك بروتيدات نباتية نجدها في الأغذية النباتية كالقطاني والفواكه الجافة. Donc c'est quoi les protides? C'est une grande famille regroupant les acides aminés, les peptides et les protéines. إذن البروتيدات هي العائلة اللي كتكون من أحماض أمينية، بيبتيدات وبروتينات، وهي عبارة عن مركبات أزوتية لأنها تحتوي على الأزوت. دونك غادي نبداو بلي زاسيد أميني. سي لونيتي ستركتوريل دي بروتيد. دونك هي الوحدة التركيبية ديال البروتيدات. environ 500 acides aminés dans la nature. Donc عندنا 500 حمض أميني في الطبيعة. Seuls 20 de ceux-ci composent les protéines. 20 حمض أميني فقط هي اللي كتشكل البروتينات. Parmi eux, 8 sont dits essentiels, c'est-à-dire que le corps est incapable de les créer seul. Ils doivent donc absolument être apportés par l'alimentation. لأن من بين هذا 20 حمض أميني اللي كيشكل البروتينات كاين 8 الأحماض أمينية أساسية. بمعنى أساسية أي أن الجسم ما كيستطيعش أنه يصنعها، إذن ضروري خصو ياخدها عن طريق التغذية. لأن هنا عندنا أمثلة لبعض المصادر الغذائية للأحماض الأمينية الأساسية. لدينا البيض مثلا كيحتوي على جميع الأحماض الأمينية الأساسية. اللحوم بشكل عام، لحم الدجاج واللحوم الحمراء والسمك، الجبن، الصوجا، الحبوب، القطاني والفواكه الجافة. بالنسبة للأحماض الأمينية الأخرى فدورها إذن مهم نسبيا في الجسم. يعتبر الجسم قادر على صنع هذه الأحماض الأمينية انطلاقا من الأغذية أو انطلاقا من أحماض أمينية أخرى. Les peptides, ce sont des composés qui résultent de l'enchaînement d'un nombre déterminé d'acides aminés unis par des liaisons peptidiques. البيبتيدات هي عبارة عن مركبات تنتج عن ارتباط عدد معين من الأحماض الأمينية ببعضها البعض، وذلك بواسطة روابط بيبتيدية. إذن بالنسبة للبيبتيد كنلقاو les oligopeptides de 2 à 10 acides aminés. Nous avons au niveau de la photo 2 acides aminés liés par une liaison peptidique sont appelés dipeptides. Et s'il y a 3 acides aminés liés par une liaison peptidique, on parle de tripeptides. Pour les polypeptides, le nombre d'acides aminés est de 11 à 100. Donc, حسب عدد الأحماض الأمينية البيبتيدات كينقسموا لي زوليغوبيبتيد وكيكون عدد الأحماض ما بين 2 و10. وفي هذه الحالة في الصورة مثلا عندنا ثنائي البيبتيد، يعني كيتكون من حمضين أمينيين، وثلاثي البيبتيد كيتكون من 3 الأحماض الأمينية. بالنسبة للبوليبيبتيد عدد الأحماض الأمينية ما بين 11 و 100 حمض أميني. Les protéines, ce sont des macromolécules composées de plus 100 acides aminés en moyenne jusqu'à plusieurs milliers. البروتينات عبارة عن جزيئات ضخمة تتكون من 100 حمض أميني إلى عدة آلاف من الأحماض الأمينية.
Elles sont composées d'une ou de plusieurs chaînes d'acides aminés, chaînes polypeptidiques. البروتين قد يتكون من سلسلة أو من عدة سلاسل من الأحماض الأمينية المرتبطة ببعضها البعض. إذن كما نلاحظ لدينا la structure primaire, structure secondaire, la structure tertiaire et la structure quaternaire. Donc شنو هو الدور ديال البروتيدات؟ Ils ont un rôle structural, bâtisseur, d'un دور بنائي. Les protéines constituent les muscles et l'ensemble de nos tissus, comme la peau, les cheveux, exemple la kératine, le collagène et l'actine. إذن البروتينات هي المكون الأساسي للعضلات لمختلف الأنسجة كالجلد والشعر. rôle fonctionnel إذن دور وظيفي. عندنا هنا مجموعة الأمثلة comme les enzymes, l'amylase salivaire, la lipase إذن الأنزيمات. les neurotransmetteurs comme la sérotonine, la noradrénaline إذن النواقل العصبية. protéines régulatrices les hormones comme l'insuline et l'hormone thyroïdienne. إذن لدينا الهرمونات كالأنسولين وهرمونات الغدة الدرقية. les protéines de défense les anticorps إذن بروتينات دفاع الجسم اللي هي مضادات الأجسام. les protéines de transport إذن بروتينات الناقلة كالالبومين l'hémoglobine qui transporte l'oxygène إذن كالخضاب الدموي الذي نجده على مستوى الكريات الحمراء والذي ينقل الأكسجين نحو مختلف الأعضاء. آخر دور ديال البروتينات هو الدور الطاقي le rôle énergétique. Seulement en cas d'urgence, manque d'apport énergétique par l'alimentation, quantité insuffisante de glucides, jeûne prolongé ou effort physique très intense. البروتينات تستعمل في إنتاج الطاقة فقط في الحالات الطارئة، وهذا إذا كان هناك نقص في تزويد الجسم بالطاقة انطلاقا من التغذية. مثلا إذا كانت كمية السكريات قليلة، إذا كان الإنسان في فترة صيام طويلة، أو إذا كان هناك مجهود بدني جد مجهد، فعند ذلك يستعمل الجسم البروتينات لإنتاج الطاقة، لكن في الغالب فالطاقة يتم استخلاصها من السكريات. Donc, merci beaucoup pour votre attention. J'espère que vous avez bien compris la différence entre protides et protéines. Et à la prochaine vidéo.